اتفاق گبول سیر خوشی پروگرام بیگ ءَ دا۔ مرچی محفل ءِ تاریخ سن 2024 ءِ سال ءِ پنچمی مہینہ۔ مرچی 26 تاریخ ءَ بانگ نا محفل بیگ ءَ۔ خاص کر دا مئے دوستانی فرمائش ءَ، وڈرا جیٹا راملانی ءِ سوزانی کچار فرمائش ءَ، یکے سلیم ءِ فرمائش ءَ، صدیق پتافی ءِ فرمائش ءَ، یکے حاجی گل میر ءِ موہن پٹار فرمائش ءَ دا۔ ڈیرہ موڑا را حاکم ءِ فرمائش ءَ، میر سین ءِ فرمائش ءَ، الو ءِ فرمائش ءَ، یکے شاہ گل ءِ فرمائش ءَ، یکے دا بنگو ءِ فرمائش ءَ، بازار باد، شکلی ءِ فرمائش ءَ، ذاکر ءِ فرمائش ءَ، پدا زری ءِ فرمائش ءَ دا، ابراہیم ءِ فرمائش ءَ، طاہر ءِ فرمائش ءَ دا، عطا اللہ ءِ فرمائش ءَ دا، فدا ءِ فرمائش ءَ دا، ولی داد ءِ فرمائش ءَ دا، فاروق ءِ فرمائش ءَ، مراد بخش ءِ فرمائش ءَ، سعور ءِ فرمائش ءَ دا۔ یکے دا رحمان ءِ فرمائش ءَ، حفیظ ءِ فرمائش ءَ، بازار باد۔ پدا کچاری کاری، اللہ سنگتاں خوش کنا، کل دوستاں مئے فرمائش ءَ، آئی کے نام نے اتکا۔ اللہ سائیں دستاں ہڑا دونا بندہ زیرا یو اللہ دیما دکاردارا۔ اللہ میر تارک سائیں کوڑی روشا ہمیں چارا۔ چیدار شدل گوشا، تالڑ گالاں بل رستوا، تمامی راج کی سول امبر و شارا، گھوڑی دھگرائی با، چیٹی لیڑوی بارا، نصیب می برادری بی ہیل تو تکے، دل یوی کارا، اوی مولی دوا کتی شیلڈا، بین سیتارا، پویر روش چیا، ما ٹیکٹری کارا زیری بندی، کئی سینا لڑی تالڑ، پلا چارا می دوست ترونگل ارزی جی، رنگی ہری گوارا۔ یری گوارانو ہئی موکلی تک یئی ابو مانشتگ بی بارا۔ آیا مئی سرا گلدا لڑارو چم گیرارا چڑو ایو سرو ہندا۔ کانی لٹ دلو گارا بل کنڈو یرے گونے۔ انتو دا ہے سردارا مدلا شانگو برا سیاں۔ پروری برادرا بیارا مکنانی بیر کاریا۔ تیری یار لاشارا مندلر، یہ ڈلی دا رت نوا مل، کوے کارا میں گو تالنے بنڈا، بزائے کول دی کارا۔ کول کارا لما حاکمی دا کمر چکی، تالنے کھایا تمیا پندا موی ویلی۔ لڈا تئی تڑا کھایاں، گشتی کاکی یرم چلاری، تئی لیواں پہ میرا آیاں۔ محمد مصطفی گیرے سائیں مئے وارث وکیلائیں۔ اللہ سائیں مئے وارث وسیلائیں، مئے سلوائے رکھے ہو، مزائیں پیر دسونا۔ مزائیں پیر دسونا اے، سوندے ماغ نوار، سوا لکھ پول چھیڑا اے۔ اے دو شید گوایانا تیرا ستی دست دیا سائیں۔ سورے ریٹ وے چما، سوی غیری شدی اچھا اے۔ آکے مئے بلا لوٹا ہم جر۔ دشمنا دراہیں بڑزوبا، لگے سرچم، او تمرو درالائیں، را گوستا بندوا لگا، دلالا تو کریا۔ سچرم سرو پولا بل پاگیوا، کئی یم شادی میڑا میش، ہمیں تئی ستد پردائیں، لڑنگا کند دو گوشتا، کنو سیالاں تم سیائیں۔ چند روشی مترا گوشتا یار پر۔ بادرے تراہیں گل ملکاما، لگے کوڑے نرے ناگوز می پراہیں۔ تارنگا مکنا یارے ہما اولی سنگ تڑی تو ہے۔ بیگاہیں مترو شاتت، ترا یلو می دلے بتا بگاڑا ہے۔ ترلی سور کی گالی، لاچارا کی کپون کوٹی کدا ڈانگا، ہلکا لوٹی دعائے، گوشتی شہ لشکر 50 روپیہ، گھر روٹی آتے گھوٹ نہ چکا۔ تانگے سونا اے منڈڑو کلر۔ برادراں ٹاہی شے پردایا، 50 روپیہ، بیا بٹوی دے آتے گھوٹ نہ چکا۔ مدنی شاعرا ریا، دلڑ رود کمینائے، دیمی بنوا گوشا، سونا لمبے دو نشتا، چتایاں یو سونا، زمینا پھیگا نشتا، بل شیشہ کونڈ چکے دی، سیوی سر دے دستا، مت دوستا بھی زرا گالی۔ دلا تالنا دارا، کشتا سند سرا اوٹ۔ دیرا ہاند منا کشتا، من یلا پل، دگارا را بر لڑسو خاد منا گتا، ہمیں تو کہے اواریا، گیا خیار گتمی اللہ۔